ايوه. غنوه فلكلوريه. ها. اتفضلي يا فندم. اقول لك تخش امتى وبعدين هعمل بروفه. انت هتبص لنا مش كده؟ اه، هبص. هيشاور لنا. يبغى يتجوز. يقول اشوينا بغيتو فيا، يبغى يتجوز، راسي اللي قالها ليا يبغى يتجوز، اشوينا بغيتو فيا، يبغى يتجوز، راسي اللي قالها ليا يتجوز، اسكت اتاكل مسوس قالت ما عندي الفلوس، اسكت اتاكل مسوس قالت ما عندي الفلوس، يبغى يتجوز. قلتوا لي يا معجاز ما يليق لك جواز، قلتوا لي يا معجاز ما يليق لك جواز، ما تبغي تخدم اذا جوزت تندم، يبغى يتجوز، راسي اللي قالتها ليا يبغى يتجوز، عشا وين بغيتو فيا يبغى يتجوز. عايزين مني ايه يعني؟ راسي اللي قالها ليا يبغى يتجوز، يبغى يتجوز، يبغى يتجوز.